تو رو بسیار یاد کردم عشقم. فکر میکردم که زنده هستی ولی نیستی. اگر زنده میبودی تو مرا حتما میافتی. الوداع عشق پاکی من. تو رو تا آخری عمرم دوست می‌دارم و هرگز فراموش نمی‌کنم. کی هستی تو؟ من زینب شنلی. بله تو کی هستی کمیسر مراد؟ چرا با اینجا آمدی؟ چیکار میکنی اینجا؟ من به مکانی اومدم که دخترم اکم وفات کرده بود. در این نیمی شب؟ با تو دخل ندارد. اما تو چرا با اینجا اومدی؟ چرا با اینجا آمدم؟ من کمیسر هستم. بخشیش نامت کمیسر مراد هست هم؟ بعد از روی دادن حادثه 2 سال گذشت. دیگر در اینجا چی میابی؟ کمیسر مراد اینجا برای واخوری با قهرمان آمده باشد. این دختر اینجا چیکار میکند؟ زهرا شنلی مرد. دوست داشتش کلتکیل از هم مرد است. دیگر در اینجا چی کار میکنی؟ مخفی از گفتن نمیتوانم. اینقدر مخفی چی بود است کمیسر مراد؟ معلوم شد که انگشترین را تو دزدیده ای. با قهوه هم دارو انداخته بیهوش کردی مرا. بسیار قهرت کرد کمیسر. دیگر فکر نمیکنی که من تو رو دوست میدارم همین خیل نه؟ با اوجه خوبی تو از عاشق بودنم نه، برای انگشترینم اومده بودم. امیدوارم مرا دیگر درست نمیفهمی. انگشترینم را با من بده. بخشیش انگشترین گفتی؟ از که باز این انگشترینی تو شده است؟ این انگشترینی نامزدی دخترم که من زهرا هست. آن اکنون مال امنیت است. بعد از مرگ کیلاس این دلیل بسیار برای ما مهم است. زود آن را با من بده. کالتا کیلاس 2 سال پیش مرده بود. به انگشترین احتیاج نداری. انگشترین را بده گفتم. اگر توانی بگیر. آنها چیکار میکنند؟ یا اینکه دوست داشته یکدیگرند؟ با خوبی گفته ایستادم که آن را به من بده. من هم به خوبی پیشنهادت رو رد میکنم. انگشترین را بده میگویم. انگشترین از تو نیست، از من است. من تو را به خوبی گفتم اما نفهمیدی. کاری با من بده. نمیدیم. با من بده. سر نمیدیم. بده با من. انگشترین را سر ده. انگشترین را بده با من. دستم را رها کن. نمیدیم. سر نمیدیم. رها کن میگویم. زینب. سر نمیدیم گفتم بده با من انگشترین را. زینب. با من بده. دستم را رها کن. انگشترینم را دیده. انگشترین از تو نیست.
انگشترین انگشترینم. ایست زینب. انگشترینم. تو چیکار کردی؟ انگشترین از تو نیست، از دهرا است. انگشترین از دهرا شانلی است. برای یک انگشترین مجبور نیستی که موری زینب. میافتی دیگر بر نمیگردی. چرا آن چیزی که از آنی تونست آن را گرفتن میخواید نمیفهمم. چرا از پسی کلتکی الاس هستی؟ چرا آنها را آرام نمیگذاری؟ کی هستی تو؟ همین قدر گپ زدید کافی است. نهایت با تو توانستیم شناس شویم کمیسر مراد. یک مسئله مهم هست که باید با هم صحبت کنیم. سلاحات را پرتار. به تو گفتم سلاحات را پرتار. هر دوی شما در این مکانی که کیلس و زهرا مردن چی میکابید؟ زینب شانلی و کمیسر مراد شما را چی مجبور کرد که به اینجا بیایید؟ هرچند که کیلس نمرده است همین خیل نه کمیسر مراد. کلتا کیلس مرد. دخترمکا و دوست داشتنش را تو کشتی. من باشم تو را میکشم. ایست. سرده. ایست. سرده گفتم. پروانه که تو را هم به نزد دختر عمکت میفرستم. میکشم تو را. سرده مراد. معلوم شد که او را بسیار یاد کرده ای. سرده. زینب به عقلی نکنیست. اینجا برای درباره قهرمان با تو صحبت کردن آمدم کمیسر مراد. باوری دارم که همه میدانستگی هایت را به من میگویی. با ما میایی وگرنه تو را هم مثل کیلس از این بلندی میپرتایم. تمام. می آیم. دختر را بکش. به نزد دختر عمکش فرست. ایست. اگر به او ضرر رسد هیچ چیز را نمیگویم. این دختر دوست داشته‌ات است. پس گپ زن. کو بگو قهرمان در کجا است؟ اگر نه دوست داشته‌ات میمیرد. ایست دیوانه. چی کار میکنی؟ در کجا بودن قهرمان را میداند. اگر دروغی دوست داشته‌ات میمیرد.
سلاحت را پرتاب وگرنه دوست داشته‌ات را میکشم. برعکس من دوست داشته تو را میکشم. زینب ایست. تو را میکشم زینب جانلی. مراد میکشم تو را. خدا لعنت کند. چرخ را کفانده است. چرا نگذاشتی که او رو بکشم؟ باور کن من از تو دیده بیشتر میخوام که او را کشم، ولی او با من زنده لازم است. هیچ کس از من دیده بسیارتر نمیخواهد که او رو بکشد. پراندن را اینقدر خوب از کجا مختی؟ در آلمان. آنجا همیشه به میدانی تیرپرانی میرفتم. بهوده به سرت بلا خریدی. این کار را دوست داشته اش این طور نمیماند. تو مگر مرا حمایه نمیکنی؟ دستت باید ببندیم. ایست. این خیل نمی شود. در ماشین قوطی دارو است. رو بیار. خیر کنی بگو از اینجا مچخیل به خونه میرویم، از اینجا تاکسی میگذرد؟ از اینجا تاکسی پاکسی نمیگذرد. ایست به زبید زنگ زنم. جواب نمیدهد. پس چیکار میکنیم؟ تا به راه میرویم. در آنجا یگان ماشین میابیم. بیاید میرویم. سرمم خم میخوره که میگی مورچش زده است. جواب نمیدهد. خدایا انشالله به سرش یگان بلا نآمده است. با مراد هم زنگ زدم، اون نیز جواب نداد. وای کمیسر مراد هست کو؟ زینب را دزدیده است؟ عزمی جان چی علاقه دارد؟ آخر لطفاً آخر دختر را میخواست مگر ما نمیدادیم؟ این کار درست هست مگر؟ شما از اون کمیسر چی رو انتظارید؟ به این هموی هیچ با من پسند نآمد. اکا من هم میروم. در جد چین کودک. مراد
صابر گوش کن. زینب شلی و مراد کمیسر گم شدن. از کامراهای بی‌خطری شهر ماشین آنها رو پیدا کنین. تمام. شوید گفتم. اگر بچه من ندین عاقبت کارتون بد میشود. نمیدیم فهمیدید نمیدیم. بچم خانه بیا جانیو چه هجری من تو از دست آنها نجات میدهم. کنی بیا بگیر گرفتن میتوانی. کنی بیا بینم. پروا نکن هجری، تو را با آنها نمیگذارم هرگز. رحمت من همینجا خوب هستم سایرام. آخر تو با بالای من را بر اومده نگفتی که مرا دوست میداری هجری؟ نمیفهمی تو مگر از این دیگر راهی بازگشت نیست آخر. با بالای منورا بر اومدم که نگفتم تو رو دوست میدارم. خیر پس چی گفته بودی؟ انیق تو رو دوست میدارم نگفتم. وای در حقیقت این میمون تو رو جادو کرده است، وگرنه تو دروغ نمیگویی. آخر دیوانه چی ها گفته ایستاده ای؟ جوابت رو نگرفتی مگر؟ و قشلاقت برگر. آخر دیگر ما رو عصبی نکن. بچه ما نمیتین ما میریم. گویم و پسرشون رو به زوری داشته ایم. چند بار با تو گویم نمیدیم، گفتم نمیدیم. خاموش شوید. پدر التماس کمی بی صدا باشید. من خود میدونم. اگر رفتی سود رو ویران کنید همتان رو با محبس میپرتایم. جناب حکیم بچه ما این نامزدیش دست دیدنش حوزی اخی نمیتن. درست است؟ درست است جناب حکیم. انا این دختر دزدید. از تو نپرسیدم. میخوای تو رو با محبس پرتایم؟ گوش کنید جناب حکیم، ما هیچ کس رو ندزدیده ایم. جناب هجری اینجا هست، اگر خواهید از خودی بپرسید. هجری پسرم، تو رو از نامزدی تویت را بودن مگر؟ بله جناب سودیا من رو دزدیدن. ها جناب حکیم شنیدین؟ آخه به زبان خودش گفت که دزدیدن. بچه مرا دزدیدن. بتن منش. هجری تو چی کار کرده ایستاده؟ چی خیلی دزدیده ایم؟ سنم دروغگویی گناه است، برای همین راستش رو گفتم. این رو تنها با خون پاک کرده می شود. فهمیدی دختر؟ هجری تو باز پس میگردی. راست میگه. خاموش شوید. گوش کن پسرم هجری، تو میگویی که بزوری تو رو از نامزدیت را بودند؟ نه جناب حکیم من رو با خواهش خودم دزدیدن. پسرم سلامت هستی؟ چخیل تو رو با خواهش خودت را بودند؟ یعنی جناب حکیم گفتنی هم که من رو مجبوری ندزدیدن. چی پت کدیست است؟ اوی سادی این تاثیر جادو های. با فکری من این تاثیر جادو های. در طول فعالیتم با این خیلی بیمعنیگی وا نخوردم. باز این جوان با خواهش خودش را بوده شده است. خیر اگر این طور باشد با سبب آنکه یگان جنایت صادر نشده است شکایت بیکار کرده شد. هجری چقدر خواهد میتواند در خانه قادر زندگانی کند. آقای سادی یگو کار بکوخی. بچه منای دست من گرفتن نمیتن من یگو تا بچه من نگیرم هیچ جا نمیرم. بچه میخل نکو بیا خانه. مادر جان پدر جان خواتیر نشوید، من یک مدت در خانه سنمشون مهمان میشوم. هجری جان تو رو با دست این میمون نمیگذارم. آمده تو رو میگیرم، تو رو باشد میپرونم. زیق نشو تو شیری نکم. با تویمون تو رو هم دعوت میکنیم. امی خیلی نیستم. مرافعه به انجام رسید. میتوانید روید. نیهایت رو میکنیم. داری پیشن نیستی هایونا بی از پشت تو شد انگشترینی دخترم و کم رو به بحر رفتوندم. خورسندی؟ از پشت این بیشرم شده دیگر انگشترین زهرایم را هرگز پیدا نمیکنم. حتی وجدانت ناراحت نمیشود؟ این خیلی چی خیلی نباشد انگشترینی تو نیست. چرا زیق شوی؟ زینب آن انگشترین برای تو چرا اینقدر مهم است؟ انگشترینی دخترم و کم از کافی نیست؟ کافی نیست زینب. چرا آن انگشترین برای تو اینقدر مهم است؟ جواب بده.
بخیرش خانم. گلگوش آقا. تمام. نترسید، آنها به اینجا نمی آید. نترسید. چرا ترسم به دست؟ نمی ترسم. بله نترسیدنتون بسیار معلوم است. نمی ترسم البته. زهروی پیشینم مرد. تو اکنون دختری جسور هستی. شد گریختند. میدونستم که نسبت زینب نیتی بد داری. با چشمانم نگاه کرده با من دروغ میگفتی مراد. سردارم، ماشین کمیسر مراد در کامرای لایو بحر نمایان شده است. این همون مکان نیست که اژدها زورا و کرتکلس رو کشته بود در لب ساحل. از بالای کوه کرتکلس رو پرتافته بود. بله سردارم. بچه متین ما میرم. مردم انمی آدما بچه مرا جادوگری کردن. بچه مرا با جادو فریب کردن. چی گفته ایستاده شما؟ قرار حاکم را نشونیدید مگر؟ چیکار میکنید اینجا؟ روید گم شوید. کاش حاکم اینها رو دستگیر میکرد و از اینها جانمون خلاص میشد. کاشکی ای زنکی فکچخت. میدونی چی؟ من بچه ما تدا داماد نمیکنم. انا ایجا مینویسم. خدا نشان ندهد که گویا ما میخواهیم که پسر شما دامادی ما شود. مادر آخر سنم، یعنی در خانه هست گفتم مهمان از دخترم. کنی کوشش کن هجری رو دامادت کن، بعد من تو رو میپرونم. تو کی رو میپرونی؟ بابای قادیر، شما آنها رو با من گذارید، من حل میکنم. دستتان رو خونالود نکنید. کنی گم شو رو از اینجا. گم شو. مور تو برای محافظ گم شو. بچه ما جادو کردن، رنگ میمونواری چه خیلی که میخواهم بازیش میدارونن. مرا سیرمی دیوانه میگوین، من اون جادو رو ویران میکنم. هیچ کس از نامزدی من آدم دزدیده نمیتواند. چی خیلی نامزد آخیر. نامزدی که ها باز ویران شده است. ببین هجری درباره کیست؟ درباره دوست داشته‌اش است. کنی هجری جان بیا میرویم. نمیخوای حجره نوت رو ببینی؟ برای تو یک حجره بهترین آماده کردم. تمام سنم. بنفشه، تو پدر و مادرم رو بگیر و به خانه روید. من امشب اینجا میمونم. مایلش. اکا تو دیوانه شدی؟ تو در خانه این آدما چیکار میکنی؟ آخر بنفشه، من به فرمانی دیلم. کی دیل به فرمانی من است. روید. پدر مادر به شما شب خوش مرا ببخشید. خیلی شیرینم بیا میرویم. هجری من تو رو نجات میدهم. میمونی ترکیه، اگر با هجری اگان کار شود همه اتون رو میپرونم. آسیا بیا رفتیم. اوه سعدی بچه را نمیگیریم. نمیبینی آخی؟ با خواهشی خودش رفت. چه خیل خواهش نامعقول کرده. خیر روید، خوش باشید. اتفشم روید. قادیر، یعنی روحش رو یا بو این بچه رو برگردون، وگرنه من با آمد و رفتی آنها طاقت نمیکنم. حالا بچه ها به خونه من آمده است. من نمیدونم. راهش رو یا بو فرستان. نمیدونم چیکار کنم. زهرا را چقدر میدانستی؟ یعنی بعدی با اولمو رفتنی اویلمون یک دیگر رول کم میدیدیم، ولی بسیار دوست میداشتمش. دختری خوب بود، به هیچ کس ضررش نمیرسید. خب در بالای کلاس چی میدانی؟ تنها چیزی که میدونم با دخترم کم بسیار عاشق بودند. بله، عشق بزرگی داشتند، ولی اژدها آنها را جدا کرده است. هر نفر که دو عاشق را جدا میکند جزا میگیرد. اژدها برای همین باید که بمیرد، ولی اول باید جزای سخت بیند. برای همین از اژدها نفرت داری؟ چی گفتن میخواهی؟ من روز ناگهان صحبت شما رو شنیده بودم، هنگامی که با کمیسر زوبید صحبت میکردید. در گذشته زنی رو دوست میداشته.
аммо ба фикрам ӯро аз даст додаӣ. ё ин ки нафаре ба он зарар расонидааст. маъзарат мехоҳам, барои ту бисёр мушкил аст. набояд ин мавзӯъро мекушодам. оҳиста оҳиста. ай ист ист кӯмакат мекунам. ист ҳозир. чӣ кор карда истодая? намебинӣ магар кӯмак карда истодам. чӣ кор мекунӣ мегӯям? кӯмак? бубин маро ба чӣ аҳвол гирифтор кардӣ? ёри дед, маро аз дасти ин бешарм наҷот дед. аз ман дур шав, туро мепаронам. нафаҳмида шуд. бахшиш мепурсам. ёри диҳед, инҷо роҳзан аст. маро наҷот диҳед. ёри диҳед, наҷот диҳед маро. овози зайнаб аст. о мурод, капат дудкат. бигзор, ман худам мекунам. ана ҳозир инро ҳам айби ман мекунӣ. ҳамин ниятро доштӣ? аҳволамро бубин. ба ту хубӣ ҳам карда намешавад. шайтон мегӯяд ки инро дар ҳамин ҷангал гузошта рав. кош раҳо мекардӣ маро. дар байни ҷангал аз бо ту дида танҳо буданам хубтар аст. номард. маро номард нагӯ. чӣ шуд? қаҳрат кард таҷовузгар? чӣ гуфтӣ ту? таҷовузгари ифлос. зайнаб, фикр карда гап зан. фикр накунам чӣ мешавад? фикр накунам чӣ мешавад? кор мекунӣ? медонар ту девона ҳастӣ. зайнаб, дар поям хор халида. чӣ хел аст вақте ки ба поят халад? бисёр хуб аст ҳамин хелде? бисёр месӯзаде. инҷо то субҳ ҳамроҳи ту истодан намехоҳам. ёри диҳед. дод назан. дастатро гир. дод назан. охир наҷотам диҳед. гургҳо меоянд. дод назан. ай худо, наметарсен? зубайд? ҷаноби зубайд? мурод, дар поёни зайнаб чӣ кор мекунӣ ту? чӣ мегӯяд? чӣ гуфта истодаӣ? дастотаи болои духтар бигӣ ки мешканамшон. ту ягон чиз фаҳмидӣ? эй бача, зайнаба сар бета. ай худо, наметарсӣ ту? ҳамкор, ту хуб ҳастӣ? зайнаб, кани бо зубайд гап бизан. ту кӯмак хостӣ, дод задӣ. зубайд хато фаҳмидааст. фаҳмон охир. ҷаноби зубайд вай ҳамин кора чӣ ба нисбати ман кадӣ? мурод, зайнаба дуздидия? чӣ? ман дуздидам магар? шояд дуздидан мехостӣ, шояд дуздидан намехостӣ, шояд айниқ фикри дуздидан доштӣ. зайнаб, охир ту чӣ гуфта истодаӣ? ҳамкор, маро гӯш кун. як хатогӣ шудааст. ҳозир ҳамаашро ба ту мефаҳмонам. ту чиро мефаҳмонӣ ба ман? бешарм, бо хонум Зайнабро таҷовуз кардан. ту чӣ гуфта истодаӣ ту? эй, ҳамааш аз пушти ту шуд. ҳама ин аз пушти ту шуд. охир чаро аз пушти ман шудааст? ҳам либосамро пора мекунӣ, ҳам боз ман гунаҳкор будам. чӣ? либосои Зайнаба пора кардӣ? бадбахт, ман тро одам фикр мекардам ҳайфи одамгарӣ шавӣ ту. нахоҳ ки киртаи хонум Зайнаба пора кунӣ дар танаш. ту инсон набудай, одамгарит пас будай. ҳамкор, хато фаҳмидӣ. он чӣ ки фикр мекунӣ ин хел нест. кане зуд ҳамашро ба ӯ фаҳмон. чаро хомӯш истодаӣ? ҷаноби зубайд, мисли фикри кардатон нест. ҳамаш аз пушти аждаҳор шуд. чӣ? ин ба аждаҳор чӣ алоқамандӣ дорад? аждаҳори сурх моро куштан мехост. бахшиш мурод, кам тасаррусима шудам. ман дидам ки ҳартон дар замин хоб, дилам дур рафт. дига чӣ кор мекардам? ҳайф бар ту. дар вақташ омадед ҷаноби зубайд. вагарна то субҳ бо ин одам якҷо дар ҷангалзор мемондам. ҳаргиз худо нишон надиҳад. хонум Зайнаб, то ҷое ки комиссар мурод нақл кард, аждаҳоро бисёр ярадори ҷиддӣ кардаед. вале дӯстдошта аждаҳор, он зани бадбахт, аз аждаҳор дида хатарноктар аст. метарсам ки ӯ шуморо пайдо карда аз шумо интиқом мегирад. барои ҳарҷи шумо хавотирам. ба амният меравем. барои шумо якчандто муҳофиз ҷудо мекунам. парво накунед, сардори гурӯҳ ман мешавам. марҳамат.
هجری؟ جان تحپوش پدرم با تو شده میخلنه؟ شده است سنم، یعنی بسیار زیبیده است. اما پدر جنگ نمیکنه؟ نه جنگ نمیکنه. با فکرم با تو بسیار زیبیده است. هزار رحمتی کلان. تو امروز بسیار خسته شدی. من میروم. تو اگر خواهی خواب بکن استراحت میکنی. میشود. هجری اگر خوابت نآمده باشد میتوانم برای تو شعر گویم. راست میگویی؟ алат мегум айдачам хобуд бара ширинчам. ای سنم جان الله رو شیرین خوندی خوابم گرفت بشخی. این خیل باشد من میروم. برا. در خوابت مرا بینی. تو هم در خوابت مرا بینی زور میشه. سردارم خواهش میکنم این وظیفه را به من ندهید. پرونده کلاس با عهده توست. محافظت خانم زینب هم. اما یک کلمی کارم اودش بسیار خوب. بچه ها مسئله تمام. جناب مدیر از راستی لازم نیست. من خودم رو محافظت میکنم. خانم زینب در مقابل من بسیار یک گروه جنایتکاری خطرناکی است. تا وقتی که خطر پسی سر شود کمیسر مراد 24 ساعت محافظ شما می شود. برای شما از همه خوبش همین است. ناگفتنمانم نافهمی نمیخواهم. اطاعت سردارم. باز محافظ هم شدم. خانم زینب من این وظیفه رو با دل کشاد اجرا میکردم. جناب مدیر باشد وظیفه رو با این بیدل داد. ولی لطفا خاطر نشوید من در هر قدمتان در نظرتون میشوم. من رو کم نبینید جناب زبید. تشکر برای غمخوریتون. ولی اگر من میدونستم که اژدها در دیسری کمیسر مراد میشود او رو نمیپروندم. ها چیزی گفتنی؟ چیز نه. اگر امورت همه شما میمورد فهمیدید. با ما خلال نرسونید. لطفاً به بیرون برایید. مرا تنها نگذار عزیزم. کاش با اونجا نمیرفتید خانم زینب. من از کجا میدونستم که اژدها با اونجا میآید؟ خیر فهمیدیم که اژدها کمیسر مراد رو تعقیب کرده است. چه خیلی تصادفی عجیبه. یانگا جون زینب جون یا بسم الله. خوبم. چی احوال است آخر با خوبی میپرسیدی مگر با تو نمیدادیم دختر را؟ چرا زینب را دزدیدی؟ این چه شرمندگی؟ گشن مراد من پدری دو دختر هستم. زینب هم مثل دخترم هست. این شرمندگی را تنها توی پاکیزه میکند.
آخر از پشت شما شده با زبانی همه مسخره شدم. یک دقیقه ما رو گوش کن پدر. پدر شما خطا فکر میکنید. اژدها با خانم زینب هجوم کرده است، خواسته است که او را کشد. چی؟ تمام وهمه نکنید، خواطر نشوید. از این پس ما امروز کمیسر مراد خانم زینب را محافظت میکنیم. خیر دارید، در آن صحبت میکنیم. با خانم داریم زینب. رفتیم خدا جوان شفا اینجا دهد. نیست. مراد پسرم رحمت شده است. چیزی نیست، بیاید میدرویم. کنید دروید. بیاید میرویم. دارید پیش بدر دیونه. زنده میماند. خون زیاد رفته است، باید منتظر شویم. برو. زینب شنلی تو را پاره میکنم. انتقامت رو گرفتم عشقم. اژدها رو با اون زخم بسیار عمر نمیبیند. گوش کن مراد، دخترم زینب به تو امانت. نمیخواهم که به یک تاری مویش ضرر رسد. مرا فهمیدی؟ فهمیدم. خب کی هستی تو؟ چرا خواستی که اژدها را کشی؟ چرا تنها به آنجا رفتی؟ چرا انگشترین زهرا را آنقدر میخواستی؟ کی هستی ها؟ چرا در رخت خوابی زهرا میخوابی؟ چرا حاضر به تو نگاه دارم؟ زهرا، تو را بسیار یاد کردم عشقم. باید اژدها را من میپراندم. حتی انتقامت را گرفته نتوانستم. عشقم، یک تویم. غمگین مشو، تو ابد از تو میمونم. به تو تکو تنهایم. مرا در آغوشت گیر. مراد تو اینجا چکار میکنی؟ چکار میکنم زبید؟ محافظت دارم. عیب نیست در حجرش. یکی آن دوست داشته اژدها به حجره داره چی؟ در خانه ما خودم محافظتش میکنه مراد.
عشقم زینب عشقم گفت کی باشد عشقش؟ نمیدانم. با فکرم در گرمانه خطی کدام بچه میگشت است همون را میگه. به من دخل ندارد. حیات شخصیش است. عشق این دختر کی باشد؟ اگر فهمیدن خواهی میگویم زبید. به من نگو. فهمیدی؟ چی گفتن میخوای مراد؟ یا اینکه تو هم میخوای فهمی که خانم زینب کی را عشقم گفته میخوای؟ آخر به من چی؟ مراد عصبامو ویران کردی. چرا این را به من میگویی؟ رو به دوست داشته این دختر بگو. آخر در حیرتم. این بچه دختر دوست داشته نداره. این دختر دوست داشته نداره. ما را فهمیدی مراد؟ دارد. دوست داشتم. انا شنیدی؟ مراد زینب دوست داشته نداره. آدم که خواب باشه در خوابش هر خیلی گپا را گپ میزنه. میمیری کتاب بیولوژی را بخونی. زینب از این پس تنها نمیمونن. من اینجا هستم. تو سفسطه گفته ایستاده ای. این دختر دوست داشته دارد. آخر ندارد به عقل؟ دارد. ندارد. دارد. آخر دارد. ندارد. این دختر دوست داشته دارد. آخر ندارد. دارد بگویم. ندارد. دارد. آخره با خدا مراد تو یک آدم بخیلی. به خاطر که دلی من دختر خنک شد میگه پا گفتی. تو بدبخت نمیخوای خرسندی مرا. تو میخوای که من زیغ باشم مراد. تنها به خاطر آنه که تو زیغ نشوی میگویم. گوش کن. من انیق باوری دارم که این دختر زینب خیسته کو؟ در حجره من چکار میکنید؟ چکار میکنیم؟ بحث کرده ایستاده ایم. یعنی بحث میکنید ها؟ در باره چی بحث دارید؟ وای در باره چی؟ من گفتم که خانم زینب خواب دارد ولی این گفت که نه خواب ندارد. گفتم که داد بیزن خواب نیست. این داد زد که بیدار شدید. معنیک هستید؟ چی هستید شما؟ در حجره من چکار میکنید؟ او دروغ میگه زینب. من تماما گناهگار نیستم. اول تو در اومدی به حجره. بحث رو نه تو سر کردی نه من. بحث رو خانم زینب سر کرد. ها من در خوابم بحث کردم. همین خیل. تو چی ها گفته ایستاده ای؟ لطفاً اینقدر عصبی نشوید. خوابتون رو ادامه دهید. مرحمت. از کجا مرا دیگر خوب میبرد؟ آخر هر دوی شما چیکار میکنید در حجره من؟ خانم زینب مگر فراموش کردید ما محافظ تو هستیم. حاضر وظیفه ما رو به جا آورده ایستاده. زود از حجره بروید. در حال از حجره بروید. زینب ما بیستم. دفع شوید. زبید معلوم است که خانم زینب در خوابش مرا دیده است. آی چه خیلی تر دیده است بدبخت. 100% مرا در خوابش دیده است. حالا هم همینجا هستید؟ ها با ما چی خواب دیده است؟ بیا برایم زبید. رفتیم. خواب دیدن گیرد. خانم زینب من در پشت در میستم. یگان چیز در کرسی تخت تخت من در رو میدارم. بسم الله الرحمن الرحیم. برادرانی عزیزم، نفرانی هست که با وسوسه های شیطان گرفتار شده از هوای نفسشان پیروی میکنند و با کبر و غرور در زمین راه میروند. پول و مال زیاد جمع آوری کرده شرک میورزند و وقتی رسیدن مرگ برای آنها دیگر راه و چاره نجات وجود ندارد. قوت و ثروت جمع آوری کرده خود را بزرگ شماریده روزی محشر میبینند که مال و ملکشان با آنها فایده ای نمی کند. وای بر آنها. از قوم حضرت موسی قارون گفتنی آدم همین خیل گناهکار بود. با وسوسه شیطان گرفتار شده اول عبادت خدا را ترک کرد و به جمع کردن مال دنیا پرداخت. بعداً حس ثروتمندیش زیاد شد. فقیرها را خوار و حقیر میدید. قارون تماما دیگر آدم شده بود. او همیشه به پند حضرت موسی گوش میداد و چون خدا مال و ملک زیادی به او نصیب کرد آن زمان از حضرت موسی روی گردانید. انسان تکبر شد. او ثروتش می افزود، کبرش زیاد می شد. قارون آنچنان خزینه های کلان داشت که کلیدهای خزینه آن بدبخت را چندین آدم با قوت حتی به زور می کشیدند. یک روز مومن های قوم حضرت موسی خواستند که او را هشدار کنند.
эй қорун, воҳима накун. бидон ки худо кибро дӯст намедорад. молҳое ки худо ба ту додааст дар роҳи ӯ хайр бикун ва дар фикри охиратат бош. аммо аз дунё ҳам насибатро фаромӯш накун. чӣ хеле ки худо ба ту эҳсон кардааст, ту ҳам ба инсонҳо хубӣ бикун. сарватмандтарин одами дунё шуданро орзу макун. бешубҳа ки худо золимҳоро дӯст намедорад, ба ӯ гуфтанд. қорун гапи онҳоро гӯш накард ва ба зиёд кардани молмулкаш давом дод. қорун молу мулкаш аз ҷониби худо ҳамчун имтиҳон ба ӯ дода шуда буд, вале ӯ инро қабул намекард. ба он ҳама неъматҳое ки худованд ба ӯ арзонӣ дошта буд, ношукрияш рӯз аз рӯз меафзуд. қорун доим мегуфт ки молу мулкамро ман бо заҳмат ва қуввати худ ҷамъоварӣ намудаам. ва дар сураи зумар ояти 49 ҳам худо дар бораи чунин инсонҳо оят нозил намуд. насиҳати муъминонро ҳеҷ гӯш намекард қорун ва дар ақидаҳои ботили худ мустаҳкам меистод. дунёпарастон ба худ мегуфтанд: кошки мо ҳам мисли қорун моли зиёде дошта бошем. ба моли қорун онҳо ҳасад мебурданд, орзу мекарданд. мегуфтанд ки қорун инсони хушбахте ҳаст. аз қавми ҳазрати мусо онҳое ки имони заиф доштанд, дунё фиребашон карда буд, ҳаваси қорунро мехӯрданд. муъминоне ки аз ҳақиқат огоҳ буданд ба он ҳасудон мегуфтанд: ҳайф бар шумо бод, имон оварда кори хайр кунед, мукофоти худо болотар аст аз ҳамаи ин. ва ба он танҳо собирон муяссар мегарданд. мусо алайҳиссалом қорунро насиҳат кард то ба такаббурияш анҷом диҳад. қорун бошад ношукрӣ карда ба муқобили ҳазрати мусо баромад. ҳам закоташро намедод бадбахт, ҳам қавми ҳазрати мусоро дар гирду атрофи худ ҷамъ оварда ташвиқ медод ки закот надиҳанд. қоруне ки асири нафсаш шуд, ҷуръат карда ба қавми ҳазрати мусо гуфт: аз даъвати мусо рӯй гардонед. дар рӯи замин зулм карда, кибр варзида, аз худ бузургӣ нишон дод қорун. ва рӯзе расид ки худованди таоло ӯро ва қасрашро ба зери замин фурӯ бурд. дигар молу мулкаш аз ӯ азоби худовандро бартараф карда натавонист. ӯ тамоман нобуд шуд ва аз ин дунёи фонӣ дасти холӣ рафт. дирӯз одамҳое ки ҳаваси ӯро мехӯрданд гуфтанд ки худост ки ризқу рӯзӣ медиҳад, ба ҳар ки хоҳад кам, ба ҳар ки хоҳад зиёд. шояд агар худо ба мо лутфу эҳсон намекард, моро ҳам ба зери замин мебурд. баъдан маълум шуд ки пайравони қорун ҳам ислоҳ шуданд. бародарон, охири кори золимон ана ҳамин аст. дасти холӣ омадед ва дасти холӣ меравед. пас ба молу мулки хеш такаббурӣ накунед. аз ҳама оқибати накӯ насиби инсонҳои ботақво аст. аз қиссаи қорун ибрат гиред. молу мулк чун ба шумо дода шуд, инсон буданатонро фаромӯш накунед, кибр наварзед ва фахр накунед. такаббуронро худои таоло ҳаргиз дӯст надошт ва дӯст намедорад. муҳтарам ҷамоат, худо моро аз бандагоне қарор диҳад ки барои ризогии ӯ аз тамоми молу мулки дунё рӯй бигардонем. амин. аз ҷумлаи муъминоне моро қарор бидиҳад ки молу мулки доштаамонро танҳо аз ҷониби худо бидонем ва ҳамеша дар роҳи рост бошем иншааллоҳ. амин. аз худованди меҳрубон хоҳони он ҳастам ки ҳамаи мову шуморо бародарон аз ҳасад ва ҳасудон дур нигоҳ дорад иншааллоҳ. амин. занакҷон, боз ҳамон хӯрок. агар тухми бо ҳасӣ пухташуда омода мекардӣ чӣ хел хуб мешуд? мумкин нест қодирҷон, мумкин нест. бояд саломатиамонро аҳамият диҳем. дар асл тухми бо ҳасӣ пухташуда фоидаовар аст. яъне агар аз қишлоқ тухми хонагӣ ва аз холаҳои ширфурӯши зарнисор қаймоқ ва маскаи тоза бихаред, ман онҳоро майда майда карда дар болои сковородка мегузорам. ана ин хел ҷиз карда бирён карда тухмҳоро дар болаашон мешканам. зуд рафта аз нонбойхона нони гарм меорам. бисёр болаззат мехӯрем модарҷон. модарҷон
хай хонум чаман меҳмонро ҳар чизе ки пешаш орӣ мехӯрад ҷаноби муаззин. кане оғоз кунед, вале бисёр нахӯред. баъд аз субҳона тамрин мекунем. яъне машқ мекунем? ҷони манӣ, модарҷон, меҳмонамон ҳиҷрӣ аз ҳама меҳмони қадрдони мо ҳаст. амихел не? барои ҳамин мегӯям ӯро бисёр хаста накунем, модарҷон. амихел не? ба фикри ман ҳам то як муддат машро бас кунем хеле хуб мешавад. ай ин хона қонуни худро дорад, ҳама иҷро мекунанд, ҳама. кане оғоз кунед иштиҳоитон. хайрияте дар ҳуҷрам набудааст. муроди ман як дар хобам даромадасте. ту инҷо чӣ кор мекунӣ? намебинӣ чӣ кор мекунам? дандон мешӯям. намехоҳам охир хамираи дандоншӯӣ маро истифода бурдаӣ. боварам намеояд. ту хуб ҳастӣ? сачоқамро ҳам истифода бурдаӣ. инро бина, инро бин. сачоқамро истифода кардаиде. табтар шудааст. бо сачоқи ман рӯятонро пок кардед? чӣ кунам? пок намекардам. лутфан бо сачоқи худатон пок кунед. пас набошад шумо ҳам барои ман дар ин ҷо як сачоқ гузоред. маълум аз ин баъд як ҷоя зиндагӣ мекунем. майлаш. уф. дар асл ба ту уф. оилаи шумо аз хамираи дандоншӯӣ ва сачоқи генетикӣ истифода мекунанд? охир ҳам сачоқ ва ҳам хамираи дандоншӯиамро истифода бурдаӣ. боз гап мезанӣ беақл. ман то субҳ пушти дара туро муҳофизат кардам. ту бошӣ фикри хамираи дандоншӯиятро мекунӣ. берун баро. ҳайф, ба худо ҳайф. дар оилаи шумо гуфта чиро дар назар дошт беақл? нафас гир. нафасатро холӣ кун. нафас гир. хориҷ кун. нафасатро гир. ай куҷо шуд падарат санам? намедонам модар. хайр, нафас гир. ҳиҷрӣ? олиё ҳазрат бифармоед. аҷаб дастони тиллоӣ доштаӣ. ман дар ҳаётам ин хел хӯроки бомазаро нахӯрдаам. ба худо ки нахӯрдаам. дастат дард накунад. худо аз шумо розӣ бошад, маро хурсанд кардед. дар хонатон маскаи қитос ҳоло набуд. агар аз гулон фармоиш медодед боз болаззаттар мешуд. ангуштона мегазидед. ҳатман фармоиш дӣ, фаҳмидӣ? кане биё таом бишин. нагӯед ки чой наменӯшед. бошад биёр. ҳозир як чои талх дам мекунам барои шумо. боз чиликота нахӯрӣ. ҳалолат бод ба худо. ҳалолат бошад. пагоҳ барои шумо як хӯроки болаззат мепазам. албатта агар шумо иҷозат диҳед. бигиред. хане биё таом бихӯр. модарам ҷанг намекунад? модарат? яъне хӯшдоман. вақте ки чаман варзиш кунад ба ҳеҷ чиз аҳамият намедиҳад. ту ба роҳат бош. кани биё ҳамроҳ шав. қодир, ин чӣ аҳвол аст? биё занаҷон. магар ба ту нагуфта буданд ки дар ин хона тухм бо ҳасӣ пухтан мумкин нест? ман накардам охир. ҳиҷрӣ бетарбия кардааст. ҳиҷрӣ? ман ба назди салам равам, як санамро бинам. ин меҳмони бешармро бубин, омаду ҳама қоидаҳои хонаамонро вайрон кард. гӯш кун Қодир, ман ин бачаро танҳо ба хотири як равии саъдӣ ва осия дар ин ҷо тоқат карда истодам, вале акнун бас аст. ин хел накун занакҷон. намебинем агар ин бача чӣ хел тукбирони бомазза мепазад барои мо. чӣ гуфтӣ ту? яъне бача нав ба хонаи мо омадааст. айб нест магар чунин рафтор кардам. ман намедонам. гап зан бо ӯ.
ту ҳам либосҳоятро иваз кун. ба наздам биё. зайнаб бахшиш чилаб нахки намефарам. комиссар мурод, ба фикрам аз ин пас бисёртар бояд зайнабро муҳофизат кунед. агар аждаҳор мурад дӯст доштааш зайнабро ором намегузорад. албатта ҳамсари ояндаашро муҳофизат накунад. пас киро муҳофизат мекунад? ҳаме хеле. агар барои муҳофизат кунад мурдам ба худо. парво накунед. аз медена мелис шумо парво накунед. ман ҳамиҷо ҳастам ку ҳеҷ кас кори карда наметавонад. охир зайнаб чаро ту он аждаҳоро паронди? ман намефаҳмам. мегузошти комиссар мурод мепарон. мурод комиссар мепарон? аждаҳоро ин духтар парондааст. вай бошад комиссарам гуфта воима карда мегардад. як лаҳза, то ин дараҷа не охир муродам коре кард. яъне ҳадди ақал гузошта нагурехт. истоду ба ман маслиҳат дод, асабҳоямро ором кард. марҳамат ҷаноб. ба худо сер кардам намехӯрам. не раҳмат. ба шумо диҳам. шикамо пуррай. лутфан. агар дуғову ҷирғотои файзобод бошад камтар биёр, бисёр ба маззаи. шумо иштиёетон. як дақиқа. чӣ кор мекунӣ? як дақиқа. ин кулчақандро кай гирифтед? ҳамин саҳар фармоиш дода будам. бигзор, боз нахӯрӣ. нарас, сарде, мехӯрам. нахӯр, шояд хатарнок бошад. чӣ хел хатарнок? чиҳо гуфта истодаӣ? нахӯр, шояд заҳрнок бошад. бигзор, охир инро хӯрам. як лаҳза хонум Зайнаб, инро ба ман деҳ. ҳиссиёти профессионалӣ ман мегӯяд ки ин кулчақанд заҳролуд аст. барои ҳамин аввал бояд ман бичашам. бадбахт бигӯ гишнам чӣ қаб баҳона кофтаист ҳақиқат касигара мехӯрӣ. аз барои худо ягон нафар ба ин комиссар кулчақанд диҳад. маълум аст ки кулчақанд мехоҳад. кулчақандамро бидеҳ. не, бояд аввал ман бичашам. агар заҳролуд набошад кулчақандро медиҳам. бо лаззат будааст. бале, какаояш қариб 60% зиёдтар омадааст. девнай. бисёр ҳам бӯи хуш гирифтааст. шири хонагӣ будааст. то ба андозае ки комиссар мурод. комиссар мурод. чӣ шуд мурод? ба шумо чӣ шуд? хубӣ? комиссар ба ӯ чӣ шуда бошад? мурод, ба ӯ об диҳед. мурод, илтимос намур. ин кулчақанд заҳролуд будааст. чӣ? заҳролуд будааст? ай, барои мурдан ҳоло ҷавон асте. мелис, ту нахӯди ҳамин хеле? мурод, писарам ягон чӣ гӯй охир. мурод, илтимос намур. мурод, илтимос намур. ёрӣ диҳед духтарам. мурод, ёрӣ диҳед мурод. мурод.